بناتي وولدي، شلونكم؟ اخباركم؟ ان شاء الله بخير. ان شاء الله باذن الله راح ارجع لكم ان شاء الله باقوى. انا يمكن صار لي سنتين منقطع عن اليوتيوب، بس انزل على السمارت او سمارت ما اعرف شو اسمه، انزل ادعية دينية وهيك شغلات، ويمكن نزلت مرة او مرتين باليوتيوب. فان شاء الله باذن الله راح ارجع لكم وباقوى من قبل باذن الله. طبعا سامحوني، اني انتو عائلتي اللي باليوتيوب كلها، انتو عائلتي الحلوة الجميلة الراقية. تعليقاتكم كلش حلوة كانت بالنسبة لي قبل، فان شاء الله باذن الله نرجع اقوى من قبل اني وانتو باذن الله. اللي باقين وياي، قبل سنتين كان عندي 25 ألف متابع، الحمد لله هاي صار لي تقريبا بالسنة يمكن أو أقل من قمت أنشر على السمارت هذا أو سمارت ما أعرف شو اسمه، صار عندي تقريبا 140 ألف متابع، وما شاء الله السمارت دا يجيب لي مليون ومليون ونص و16 مليون. إن شاء الله اليوتيوب والطبخات اللي راح أسويها بإذن الله والرحلات وشغلات أسوي لكم إياها، إن شاء الله تنور رضاكم بإذن الله بإذن الله. طبعا تقبلوا اعتذاري اللي صار لي سنتين أني مو وياكم، ظروف، واحد صارت عنده ظروف، وإن شاء الله ما تنعاد هاي الأشياء بإذن الله. شوفوا هاي المصارين، هذا التمن واللحم، وهاي المعدنوس، معدنوس إيه نسميه إحنا، وهذا البصل والثوم وبهارات خليتها فوق البصل، وشوية ملح والزيت. طبعا هذا الزيت راح احط فوق اللحم والتمن، تدرون ليش؟ حتى لما احشي المصارين بسرعة ينزل التمن بالمصارين، ما يضوجني بالحشو. ابقوا وياي وراح نشوف شلون حنسويها اني وياكم. طبعا هسه راح اجيب الزيت ادير على اللحم على الخلطة، يعني قصدي تقريبا نص استكان زيت ادير. بناتي اجيب البصل والثوم اديره فوقاهم، واجيب البقدونس والمعدنوس، احنا بالعراق نسميه معدنوس، غير بلدان يسموه بقدونس. واجيب الملح، طبعا انا حطيت فلفل اسود على البصل والهاي، فلفل اسود ما نخلي غير فلفل اسود وشويه هيل اذا عندكم تحطونه، وبكيفكم تريدون تحطون تريدون ما تحطون انتم بكيفكم بناتي. طبعا بناتي انا راح اخبطه بايدي، اذا هي كلش نظيفه باعوها. طبعا اللي يريد يقلد خليه يقلد، لان انا متعوده عليكم. احنا راح ناكلها مو انتو بناتي. شوفوا الزيت يلينها للزيت، حتى من اجي احشي بسهوله. شوفوا بناتي، شوفوا بنات، حطيت قلت لكم الزيت فوق المشكله ما عندي. شوفوا شلون بناتي، يا الله ايش قد يصيحون بيبي. شو راح احشيها ما ادري، ما عندي ستاند احط عليه التليفون. هسه بقى خبطنا البصل ويا الثوم ويا المعدنوس البقدونس، الثوم والبقدونس والمعدنوس، وشوية زيت خلينا عليها حتى تلين، لأنه بيها اللحم بيه شوية دهن، فمن يبرد يجمد. فهنايا من أحشيها راح أشوفكم شلون راح أحشيها. شوفوا بنات، هسه جبت هذا البطل، تشوفوه مال مي، هذا البطل هو اكو ترى مال بالنسبة عندنا هنا اكو مال اللي حشو المصارين، فاني هسه جبت هذا البطل وراح احشي بيه. شوفوا. طبعا شوفوا بنات شلون سويته. نقدر نشده هماتين بلاستيك من فوق حتى لا يفلت بالحشو، حتى هذا البمبار ينفخ، المصارين تنفخ حتى يصير بسهولة لما احشيها تصير سهلة علي. هذا البمبار ينفخ، المصارين تنفخ حتى يصير بسهولة لما احشيها تصير سهلة علي. بالعودة هاي نجيب عودة نخليها هماتين حتى ندفع بالعودة الحشوة. طبعا أنا هنا ما عندي stand حتى أوقفه وأشوفكم شلون الطريقة، بس انتو أكيد راح تفتهمون وانتو أذكياء، أنا أعرف، أنا كل متابعيني أذكياء. ليش نفخته؟ حتى الحشوة تنزل بسهولة لي جوا. شوفوا بنات، شوفوا شلون. أنا هسه شوفتكم البداية وأنتو كلش تعرفون تسوون، بلا ما اليوتيوب ما خلى شي ما خلاكم تعرفون. بس احنا هاي أكلات قبل، أكلات زمان، حتى الحشوة تنزل بسهولة لي جوا. شوفوا بنات، شوفوا شلون. شوفوا سويتها، كملت، بقى شوية. يما صفاقة قربان البنات، 10 واقول قليلات. يما بناتي، يما اكلك، احطك بالصمونة واكلك. طبعا بنات همتين، ترى اكو نقطة مهمة، المصران تشكشكوه بالابرة، بس مو يعني كل هيك، بالابرة تشكشكوه حتى شنو المي يدخل بالجو بالمصارين ويستوي التمن واللحم يستوي بناتي. شوفوا بناتي شلون بالاخير قصقصتها انا، لان stand ما عندي حتى الزم واقصقص بايد واسوي بايد. شوفوا خليني اذوقها بنات. طبعا هنايا ما تحطون غير بس الملح والفلفل الاسود ويا البمبارات هاي، لانه واذا تريدون تحطون هيل حطوا، عرفتوا حبايبي؟ لهنايا.